المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. يا لو قرآن نبياتنا يفسروت باقيات الصالحات ملكام سراوات آخرة تقماتشو يميقروا مالات الله بقرآن يالاتشو إنهون من ذكراتشو من ذكرنو بلو نبياتنا الصلاة والسلام ዱንያ ላይ ብዙ ገንዘብ ተማገኘት ብዙ ልጆች ደሞ ወልዶ በነዛ ተመጠቀም ተመከበርም ይሄ አሁን ምን ዘክረው ዚክር ይበልጣል ተመኞትም በኩል አኺራ ደሞ አላህም ዘንዳ ሷቦ خيرون عند ربك ثوابا ثوابو በጣም ብዛት እነቱ ማለት ነው አመላ ከመኞትም ደሞ መረዳ እዛኛው አያት ላይ ደሞ ብሎታል ተጥቋሉ ነብያችን ليلة المعراج النبي إبراهيم من سبعتنيا سماي لا أغنيوهاቸውና አንተ ልጅ አደራ አድርስልኝ ለኡመቶችህ ለላክህ ብለው ላኩኝ አሉ እቺ ጀነት ማለት አፈሯ ጦሩ ውሃዋ ጣፋጭ እስክክል ያለ ሜዳ ናት አተክልት መትከያዋ አሁን ዘክራቸው ዚክሮች እነዚህ ነው ለኡመቶችህ ንገርልኝ ብለው ነብያችን አስተላልፈዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኒህ አራት ንግግሮች ናቸው አሉ ከንግግሩ ሁላ ወዲ አላህ ተወዳጆቹ እኒህ አራቶቹ ናቸው አሉ لا إله إلا الله الله أكبر سبحان الله بفلكوا بالجمر دم ما يقول يحمل لا وأشرف الخلق لا يضرك بأيهن بريئته بفلكوا بالجمر ما يقول يحمل لا أيان ده عندها شوقنا له أردت نقول أردت أتكل زنبابا مبالي تمر بقى جنة هجر يستقر دمو ديك ما أردتون سلاشة أردت سمن دمو ديك ما سلاشة أردت أسرعه إنجلي باب الزاك وطر مالنا من آله أشرف الخلق صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه لأن أقول ما لاتيه إنه من ذكراتهم ذكر إن سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر نزهم ما لاتيه له جنب الوتاء يجون بمولو هبت نبرتهم كلها كم يستطيع وديني يتوجدنا واه عندهم እና አቡ ለይስ ምንድናሉ ነብያችንን አንድ ሰው የመጣና እንደው ተቁርአን በለፋ የሚይዘው አጣሁ ሰላት መስገጃ ሰጡኝ እንደው ብል ባደርግ ቁርአን ማያዛቃት ይላል እንዲያው ሀታይኛው ሀምዛ መህዘብ ቢሆን እንደው ዳንድ ያወቅቶኛል አለ ሰላት የሚያብቃቃኝ ነገር እንደው ንገሩኝ ቢላቸው لا اله الا الله سبحان الله الحمد لله لا اله الا الله اكبر ያልክ ስገድ ብለውታል የቁርአን ያህል ነው እንትኑ ያአላህ እንትን ያህል ብለው እዚህ ላይ አስቀምጠውታል ሐዲሱም ሷሂህ ሐዲስ አለ ይኸው ምንም ተፋቲሃም ተብዛም መያዝ አልቻልኩም ድረስ ቢላቸው እንደገና ወደ ፊት ደጃል ሲመጣ ወቅቱ አሁን ቀርቧል ሙእሚን ቀለባ ያገኘም አሉ የዛ ጊዜ ምንድነው ቀለባሉ ነብያችን لا اله الا الله سبحان الله الحمد لله ያለ እንዲህነን የሚርሰው የደጃልን ወቅት ያልፋታ ምንም ሳይቀምሳሉ ይኸው ምግብ ሆኖት አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙእሚኖች በዚህ ነው የሚብቃቁት አንድ አራም መጣን ያ ረሱላህ ደጃል አሁን ምግብ እንጀራ ዝቅ ብዙ ይዞ አብሮት ይሄዳል ይባላል አውቀኔ የሆደን በሆድ አርጌ አውቀ ያመንኩ መስዬ በልቼ ሳበቃ ፈቀቅሰለ ለምዲህ ብለው ሳላቸው በል يكفيك الله بما يكفي به المؤمنين አይደለም አሉ ሙእሚኖችን በሚበቃው ይበቃሃል በእውነት ተሳሉት ነብይ ተገቡ በኋላ ሸይጣን አያፈጣም ነበር እና የዚህ ነገር የላ ኢላሃ ኢላላህ ብቻ ወይንም አላሁ አክበር ያለው ብቻ سبحان الله وين بيتا الحمد لله هم بيتا بزرزر سمعت حديثنا من القرآن እንደገና አንድ ላይ ሆነውም ደሞ ያለውን እስተፈጅር የሚያቆይ መሆኑን ሆዲሁ ማወቅ እንችላለን ምን ነው በጣም ሰዋባቸውም የላቀ በጣም ከፍ ያለ ነገር ነውና ወንጀልም ሲያረግፉ ዛፍ ቅጠሩን ሊቀይር እንደው እርግፍ እንደሚያረጋው የዛቸሩን ሰውዬ እርግፍ ያረጉታል እንደገና አላህም ምን ይያሉ ነው ያል መላእክቶቹን أن يمجدونك ويسبحونك ويهللونك لا إله إلا الله أكبر يالون يميلوا أي سوني عندي يميلون حديثهم الزاو لا يقني يهنوا يذكروا راسه لا إله إلا الله سبحان الله الحمد لله الله تسبحوا ويهم مالك رب العالمين تجلي هنا
መላእክቶቹንም ኋላ ጠይቆ የሚሰራውን ስራ ሐዲስ ላይ ዓሊም ታውቁታላችሁ። ያው ሸቀይ የሆነውም ሲጅን መዝገቡ የነበረው ሰዒድ አድርገዋለሁ እዚህ የተጣደውን ብሎ አላህ የሚለው እንዲህ ያለው ሐድራ ላይ ነው። ተሷሊሖቹ አላህ ያደርገን ማለት ነው። እና በዝርዝር ለመሄድ በጣም ይበዛል። ወደ እዛው እንትናችን እንቀጥል። ولقد أعطاه دقائق الأسرار عندك بقبس حين تجلى الله يا نعم التجلي ونعم القرب لقد تمناه متكلم الله ولكن ما أعطيك هذه المنزلة قد خصها الله لأفضل الرسل سبحانه الرحمة جد لنا السلامة في الدنيا والدين يا الله عندك يا منها للجزاء والحساب يا الله يا وهاب اغفر لنا برات نقدروش تالله ودي بهنوت جنة تاكلت صاحب النسكالة كل شيء خالق كل شيء لا تسألني عن شيء بزاهر طلع يا رب كل شيء مالك كل شيء اغفر لي كل شيء يا تواب يلهث إليك المذنب والباعث يدعوك مضطرا ادفع المذل من إنس وجن وملائكة علي يا مولاي بكل الأولياء من إنس وجن وملائكة تب علينا مولاي لا معبود سواك إله العالمين ثبت أقدامنا في رضاك يا الله سبحانه يا غفار صغيرا وكبيرا فعندك حي جميع الزللا اغفر لنا غفار صغيرا وكبيرا فعندك حي غفران الزللا اغفر لي سوى خطئي وعمدي في كل احوالي ضيم الازمان صمدي خطئي وعمدي وهزلي وجدي يا الله يا الله لا تجعلنا ربي بسوء العمل من الشياطين بكرسك الأعلى من جملة الشيطان بكرسك الأعلى أعوذ بك الله من شر الشيطان ومن شر الجن وفساد الحرب يا الله من شر الشيطان ومن شر الجن وفساد الحلا يا حي يا قيوم ذا الجلال والإكرام أحسن ختامنا استجب يا مولاي ذا الجلال والإكرام حي يا قيوم أحسن ختامنا أجب لا تقل لا سبحان